يحكي لي على مسيو دومير هذا كيف يدير تيز فيديو نتبعه سوفون شو ابوني على شان جادور لا مانيير اللي يخدم بها كيفاش لو ميساج تاعو كيفاش لي بتيت ريشيرش هيستوريك لي دوكيومون اللي يجيب بيان سور ما مانيش نتفرج فيه ما نشوفوش سي ولي بور افيرمي ولا انفيرمي مي بور ابروندر انا بيرسونيلمون تعلمت حوايج بزاف منه جو لو فوا دومير اللي عنده دي ستيريوتيب دي تريك وجعلنا لكم من التمر والعنب بسكرا رزقا حسنا لعلكم تشكرون وي صوت النحل بونجور مستر رحماني كومون اديري او اف اف في ميرسي دافونس لا كان راك في الخارج سي على ريونيون دو ريكونستيتيسيون دي بارتي تحضر معنا في باريس لكن ما راكش في الخارج راك في الجزائر ديك تقول جو سوي اديرون من المبادئ لا اف اف في اكسترا وزع غير الافكار ما تهضر لا بلا فافي لا بحاجه اخرى وزع غير الافكار خير الفكره اللي بانت لك اقرب انك تفهمها للناس وزع الافكار وي ادريس بركانوسي يا يا با مال يا با مال جيكوت با مال جو با مال دو جون مي بون عندي دي ريزيرف ثاني سيغ دوطر اكسترا دونك ديبا جو زي ريبوندو كاين واحد نسيت اسمو قال لك كومونتير طويل قال لي بالهضره تاعك والتراب ريب تاعك اون كيلكو سورت ما تلحقش الميساج تاعك انا جو سوي كوم جو سوي نهضر كيما انا مانيش نتبدل غدوه توجور تلقاوني هكا بالك نهدب شويه مي سي موا سي ما ناتور وماني نبيع في روحي حتى واحد ومانيش في باب النجد نقول صدقه صدقه انا هز لي زيد تاعي وروح خدم على روحك نهار تشوف البروغرام تفهم بلي البروغرام ما فيهش هضره بزاف سي اون ماتريس برك سي اون ماتريس فونكسيونيل سي تو ما في ما فاسكي ما فهمتش لا كيسيون تاعك كيفاش اوفري لو ريجيوناليزم فهمت صدير ايبا ميم لو شوف كل حاجه مي فاسكي شوف توت شوز توت شوز اللي تبان لك مرقه تقدر تحولها مليحه اي حاجه اي حاجه انا ريجيوناليزم مثلا واحد يحب لاغلو كونستانتينوا قسنطينيه يحب قسنطينه تيزي وزو يحب لي مونطان جورجورا اكسترا شنو يحب تي بازا والحد جوط اكسترا اي كومباني ايلي هو البروبليم والوهراني يفوخ براي وكذا وحنا وعندنا والحطاي ورا الجيرو انا العاصمه شوفوا هادو كل سي دي تروك كاينين في الموند اونتي بصح نقدروا نحولوهم لحاجه ايجابيه باسكو نو في البرنامج نتاعنا لو مير هو البرلماني في حد ذاته دونك انا كي تمد قوه للمير راك مديت قوه للبلديات قوه دابور تسييريه وقوه عطيتو لو بوفوار ليجيسلاتور وعطيتو لو بوفوار دو جيستيون كوميونال دونك هادو عطيتهم له بعد انا كي تجيني اون ريجيون انا دونا باغ اكزومبل لو بيدجي سورا باغ اكزومبل لالي ريجيوناليزي باغ اكزومبل قال سي لا ريجيون قال باغ اكزومبل لالي لا ريجيون لا غراند كابيلي باغ اكزومبل تيزي وزو اي كومباني بالك تلحق منها طرف من جي با نايا من اونفا ان تيريتوار اي سي تو كي فون جيري باغ اكزومبل لا كونتين سكولير كي فون جيري ترونسبور سكولير كي اورا ان بيدجي دو ديفلوبمون لوكال اي تخلق اون كونكورونس بين جوستومون لي ريجيون مي كونكورونس بوزيتيف بصح لو ريجيوناليزم هذا لعبة تاع لي بي بلون لعبة تاع الاستعمار اللي حاكم الجزائر خدمته ديما يقسم حنا ريجيون شبيها ها ريجيون على روحك حنا نهضرو بلا ديسنتراليزاسيون ناس يقول لي فيدراسيون كونفيدراسيون ما انا كناش دي رويال انا نهضر بلا كي نقولو حنا لا ديسنتراليزاسيون دي بوفوار علاش مثلا واحد من قسنطينه ولا من عنابه باش يحل فارماسي يحط الدوسي في الجزائر تو سو جيري او نيفو لوكال كلش et régional. Coulche. Tout. Par contre, on ne va pas créer une fonction publique sur la fonction publique. Nous avons dit maintenant le conseil régional, il est composé par les maires élus de la région hadique. On met le conseil régional. Oui, on met en même temps dans le cadre du Parlement. Et comme on aura à peu près 2000 maires, donc 2000 députés, ben les régions et Strasbourg, au niveau de la députation, obligatoirement appartenir à une commission. Et les réunions se feront de manière dématérialisée, sauf pour les commissions.
Il y a la commission spéciale défense et sécurité, la commission spéciale économie, la commission spéciale, je sais pas, la santé et pharmaceutique. Hadouk, les réunions de tahom, ou de tasaoulat de tahom, le choukouma, etc. Et ce qu'on, technia, donc, choule de pro à pro. Hada, mon tahom, le chap, donc, un de trois positions, donc, vraiment, il est tkir le mire, vraiment, il sera lourd. Donc, mon tahom, le chap, ou hadi le choukouma. انا ما برلماني اللي مختص في ديفونس و سيكوريتي كيحب يحضر يحضر اونلاين يحضر يقدر يطرح السؤال بصح موش مجبر يحضر في المسائله تاع وزير الصحه موش مجبر وما يطلعش خير بصح كي يحب يسال يقدر يحضر لا ريونيون اترافير شي با لي نوفيل تكنولوجي اترافير شي با زوم ولا كيما لي بريزيدون ديال دورك. Donc, on peut transformer ça en truc très positif. Personne ne peut faire face au programme de FEV alors si les conditions des élections sont vérifiées, le FEV va être au pouvoir avant même les élections. Oui. Quand on a le majeur, on a le bon fait. On a le bon fait. On a le bon fait. Ou bien sûr, les chersiyat, à quel moment, obligé à nous faire le ou tchoufou, dire une campagne électorale niveau. واعر بصح ما تسناوش مني نهضر ماشي نهضر هكا وقد قال ولا وي سي فولي ولا ميبي اي ثينك بيرهابس ما نسافر انا نسب فوالا سي مو جو با شونجي بور كوا بور كيكونك بون لو لايف غاليف ا سا فان فودري سافوار كيل سون فوز ايدي كونسيرنون لافنيير دو نوتر موني لافنيير de notre monde, la transition électronique indispensable pour développer une économie. Mohamed Aaz, l'avenir de notre monnaie, c'est notre politique économique qui le définit. Mahadou, Mahadouch monnaie. Mahadou, quand il commence à faire ça, tu vois des Algériens, ils vendent ou ils achètent au bloc de dollars. Qui mal à, pas mal. Qui mal à Venezuela, qui mal au Liban, qui mal. Ça va être une monnaie de. تقرنينا باش بتلو لا حرشة مثلا لا موني إلكترونيك لا موني إلكترونيك c'est un produit spéculatif financier il est rattaché aux banques يقول لك بيتكوين وكدا ولا ليبرتي on peut négocier oui تبيع وتشري بالبيتكوين parce que c'est plateforme électronique mais il est rattaché aux banques sa valeur est donnée par les banques puisque tu peux le convertir en euro ولا en dollar ولا en yuan ولا parce c'est l'échange. À chaque fois qu'ils créent un système, ils disent que ce n'est pas pour que l'homme évolue, c'est pour que les pratiques impérialistes néocoloniales puissent être cachées. Mais si on parle du paiement électronique, carte bancaire ou via Internet, etc., il y a parmi les gens qui disent à terme, on va faire la monnaie avec la carte avec, et ça va faire la monnaie, ça sera des chiffres. Ça sera une carte bancaire, un compte bancaire. Un paiement électronique, des terminaux de paiement électronique, des paiements via les systèmes adaptés au NFC, les téléphones, etc. Bloujek, tu payes. Les Chinois, avec WinChat, Tahmadik, Bloujek, tu payes, avec ton visage. Tu es connecté à la banque, tu sais le Bloujek. Donc, bien sûr, la monnaie, je dis bien. Je dis quoi, Rétali? Ou qui dit une monnaie, tu as ça, une vraie monnaie, mais c'est scriptural, mais une vraie monnaie virtuelle, tu as dit. قليل يقدر يتهرب من لي زامبو شكون يتهرب من لي زامبو كيدخل له لا موني الكترونيك باسكو علاش درك باغ اكزومبل بوكو دو جون ديتور لا موني الكترونيك هادي بور لو ترافيك دو دروغ لو ترافيك دارم بور بوكو بوكو تريك اي سي في اكسبري اي سي في اكسبري باش يدخلوا عندكم بارتو سي تو بون سور سو بونسوار تو لو موند